توں گھن کے قیامت تک روحاں تیں کڈھݨن۔ اے عزرائیل، ݙسا کݙہیں روح کڈھݨ ویلے تیکوں وی ترس آیا ہے کہ نہیں آیا؟ عزرائیل عرض کریندے، آقا، او مدینے دے تاجدارا، آقا، کݙہیں روح کڈھݨ ویلے ترس نہیں آیا۔ ݙو ویلے ہن بڑا ترس آئے۔ فرمایا، عزرائیل، کݙاں تیکوں ترس آئے؟ آقا، ہک ویلا ہا، سمندری جہاز ہا، سفر سمندر اچ کریندا ویندا ہا۔ اچانک طوفان جو آئے، سمندر دے اندر طغیانی آ ڳئی ہے، پاݨی دیاں چھولیاں لڳدیاں پن۔ جیڑھے ویلے چھولیاں دے اندر سمندری جہاز جو الٹا تھئے، ٹوٹے ٹوٹے تھی ڳئے، کوئی ٹکڑا کتھائیں، کوئی ٹکڑا کتھائیں۔ آقا، جیڑھے ویلے جہاز دے وچ میں ݙٹھے، اللہ میکوں حکم ݙیندا ڳئے، میں روحاں کڈھیندا ڳیاں، جیندا حکم امدا ڳئے، میں روح کڈھیندا ڳیاں۔ آقا، میں ݙٹھے ہک ݙو پھٹے آپس وچ رلے پن، انہاں پھٹیاں دے اتے ہک ماں ہے، حمل دے نال ہے، اتھائیں اچانک ٻچے دی ولادت تھئی ہے، ٻچے دی پیدائش تھئی ہے۔ جیویں ٻچے دی پیدائش تھئی ہے، میکوں حکم آ ڳئے، عزرائیل، ٻچہ اماں دے کھیر دا پہلا قطرہ نہ پیوے، اماں دے کھیر دا ہک گھٹ نصیب نہ تھیوے، روح کڈھ گھن۔ آقا، میکوں ترس وݙا ہے، چھوٹا جیہاں ٻال ہے، ڄمدا جیہاں ٻال ہے، اماں دا کھیر نصیب نہیں تھیا۔ آقا، میں روح کڈھی ہے، بڑا وݙا ترس آیا ہے، او ویلے وی ترس آیا ہے۔ آقا، ݙوجھا ویلا ہا، ہک بادشاہ ہا، 70 اٹھ خزانے دیاں چابیاں چیندے ہن، ساری زندگی مال کٹھا کیتی اس، اللہ دی نافرمانی کیتی اس، جیڑھے ویلے مال کٹھا تھی ڳئے، اللہ دے نال مقابلے کر ٻیٹھے۔ آہدے، لوگو، میں اللہ دی جنت نہیں گھنݨی، اپݨی جنت بݨویساں۔ دنیا دے اتے جنت بݨوائی اس، باغات لوائس، چار نہراں جاری کرائس۔ جیڑھے ویلے جنت بݨ ڳئی ہے، وزیریں مشیریں آ تے آکھے، بادشاہ سلامت، جنت بݨ ڳئی ہے، او ݙیکھو۔ آقا، جیڑھے ویلے ݙیکھݨ ڳئے، ہک پیر اندر ہس، ہک ٻاہر ہس۔ میکوں حکم آ ڳئے، عزرائیل، ݙیکھ نہ سڳے، روح کڈھ گھن۔ آقا، میکوں وݙا ترس ہے جو جنت بݨائی اس، اے جیݙے پیسے لاتے سے، جیݙا خرچہ کیتے سے، ݙیکھݨ نصیب نہیں تھیا۔ میکوں بڑا ترس آیا ہے۔ آقا، اوں ویلے وی ترس آیا ہے تے ہک ویلا سمندر والا ہا، ݙوجھا ویلا اے ہا۔ فرمایا، عزرائیل، ڄاݨدا ہئیں او ٻال جیڑھا سمندر اچ چھوڑ آیا ہاویں کون ہے؟ تے جیڑھا بادشاہ ہے جیندی روح تیں کڈھی ہے، اے کون ہے؟ آقا، نہیں پتہ اے ٻال کون ہا تے بادشاہ کون ہے۔ فرمایا، عزرائیل، او جیڑھے ٻال کوں اماں دا کھیر دا پہلا قطرہ نصیب نہ تھیا ہا، اے بادشاہ اوہو ٻال ہئی۔ اے بادشاہ اوہو ٻال ہئی۔ معلوم ہوندے میݙے آقا دا علم غیب ݙیکھو۔ ݙوجھی ڳل کیا ہے؟ فرمایا، عزرائیل، اے اوہو بادشاہ، اوہو ٻال جیڑھا چھوڑ کے آیا ہاویں، جیکوں اماں دا کھیر نصیب نہیں تھیا، اے اوہو ٻال ہے۔ معلوم ہوندے او مسلمانو، جیکوں اماں دا کھیر نصیب تھیوے، کوئی بایزید بسطامی بݨدے، کوئی پیر فرید بݨدے، کوئی سلطان باہو بݨدے، کوئی شہباز قلندر بݨدے۔ او جیکوں اماں دا کھیر نصیب تھیوے، کوئی خادم حسین بݨدے، کوئی آقا دا غلام بݨدے۔ جیکوں اماں دا کھیر نصیب نہیں تھیا، خدا نال مقابلے کیتی ٻیٹھے۔ اللہ کنوں دعا کیتی کر، اللہ ہر کہیں دی اولاد کوں اماں دا کھیر نصیب تھیوے۔ میں آکھݨا چاہنا، ساری زندگی بادشاہ نے اللہ نال مقابلے کیتے، گھر جنت بݨائی اس، ݙیکھݨ ہی نصیب نہیں تھیا، جنت ݙیکھݨ نصیب نہیں تھئی۔ اڄ توں تے میں گھر واسطے پیسہ کٹھا کریندوں، ہائے میں کوٹھی بݨاواں، ہائے میں مال گھناں، میں اپݨے واسطے کار گھناں تے پراڈو گھناں۔ اڄ انسان وݙیاں وݙیاں خواہشاں کریندے، لوگیں دا حق کھا تے، سودی کاروبار کر تے، لوگیں دا حق کھا تے، بھراویں دا حق کھا تے اڄ مال کٹھا کیتے سے جو گھر بݨیساں۔ او جیویں بادشاہ کوں ݙیکھݨ نصیب نہیں تھیا، پتہ ہے تیکوں میکوں وی ݙیکھݨ نصیب تھیندے یا نہیں تھیندا؟ ساری عمراں میں دولت کمائی، مردے ویلے میݙے کم نہ آئی، ایہو دل وچ سوچیندا پیاں، فانی دنیا توں ویندا پیاں۔ گھر سنبھالو میݙے وارثو، ہئی امانت میں ݙیندا پیاں۔ اے جہان فانی ہے، اتھوں ٹر ونڄݨے، اتھوں پردہ کر ونڄݨے۔ یاری اللہ رسول نال لا، قبر ہی سوہݨی بݨ ویسی، حشر ہی سوہݨا بݨ ویسی۔